السلام علیکم سنگتاں، چی حال؟ وش برابر ات؟ اللہ شمارا وش بکا۔ وش اتکے دگہ یک نوکیں ولوگیا۔ مرچی ما روگائیں شام الجیر ءَ، سنگتانی کرا۔ الجیر عمان ءِ بارڈر ءِ کرا ایں و امارات ءِ آخری مطلب اش ایں کہ شہر ایں۔ او بیائے مئے ہمراہ بیں، ما شمارا ہم پیش داریں، سیل کنیں، شما ہم انجوائے کنیں، ما ہم انجوائے کنان بیں۔ سلامت بیں۔ ما ہمیشیں اتکیں دا بس ءِ توکا نشتگیں کہ آ سنگت شتاں دگہ دیمے ءَ، گڑا ہمیشیں ما بس ءَ سواریں۔ نوں بس درکئے دیم پہ الجیر ءِ نیمگا انشاءاللہ۔ ما ہمیشیں نشتگیں بس توکا، ہمیشیں بس دا در آگ ءِ تیاریاں ایں۔ دو سے بس ہم ڈنا اوشتاتا۔ انشاءاللہ۔ ٹکٹ داتا، پیسرا 5 درم بوتا، پدا 10 درم بوتا، انوں 12 درم گرگا ایں۔ 12 درم ایں۔ شے ٹکٹ بس۔ تا ترا شام الجیر ءَ با، الجیر کستیں عمان بارڈر ءِ پدا۔ الجیر ءَ دیم امارات نیست ایں، ہلاس ایں، عمان ءَ چہ یکے و در اتک، یکے روگا ایں، مئے ڈیور ہم سوار بوگا ایں، سوار بو تقریباً کہ نوں رو۔ او ما ہمیش روگا ایں شمل ءِ روڈ ایں، اے سائیڈ ءَ منی ہیال ءَ شمل روت ایں، شمل ءِ روڈ ءَ روئے شمل کہ سیدھا روگا ایں گڑا الجیر نیمگا۔ اے ایریا ءَ ہشکیں کوہاں سیڑا، مطلب ایش انت کہ یک سیڑیا کوہاں، یک سیڑیا دریا ایں، گڑا ایشی ءِ پشتا پدا کوہانی پشتا عمان ایں۔ اے بالکل بلوچستان ءِ وڑیں علاقہ اے، ہشکیں درچک داراں۔ او انچو وشیں علاقہ اے، شوکیں، زبردستیں، کسانیں کسانیں بازار ہم استیں۔ او ما ہمدا چہ انی روان ایں۔ او اے مناں بقول پلانی ئیگا، اے دیما رمس ایں۔ او اے دیما امارات روڈ ایں، روت ایں شارجہ دبئی، ہمے سائیڈا۔ گڑا ما سیدھا روگا ایں، ادا چہ ہشکیں کوہاں انگو، انچیں بلا بلائیں کوہاں۔ اے ما اتکیں انوں سیمنٹ فیکٹری ایں کہ اے دیما پدا سگر پورٹ ایں۔ اے تقریباً ہما رمسا دیم و ہما شام ایریا کپی۔ و مزن سیمنٹ فیکٹری ہمیشی ما ایریا درا سیمنٹ فیکٹری ایریا ایں۔ سگر پورٹ ایں۔ ما ہمیشی روان ایں، بس جنزان ایں دیما۔ چہ بس سک دیر کن، راہ مردم ایر کنان ایں، زوران ایں۔ وتی اسٹاپاں داران ایں، مردم بھی نہ بھی پدا بھی داران ایں نا۔ اے ایریا انی سیمنٹ فیکٹری ءَ کہ ما اتکیں، سیمنٹ فیکٹری ءَ اے برزے کہ چی استاں، ریل ٹریک وڑا ایں۔ ادا چہ سیمنٹ روت ایں، مطلب ادا دریا ءَ، پرچا اے دیما دریا پر سک نزدیک ایں۔ گڑا اے سیمنٹ فیکٹری جند ایں۔ دریا رو پدا دومی جاگہ، دومی ملک ءَ نزاناں کجا ٹرانسفر بنت ایں۔ اے پدا سیمنٹ فیکٹری ءَ کہ گوزئے گڑا اے دیما گوشنت گلیلہ، وادی گلیلہ۔ اے روڈ کہ روگا ایں وادی گلیلہ ئیگ ایں۔ او شاما چہ ساری کیت ایں، اے کوہانی توکا مطلب ایش لوگ جاگہ استاں۔ او وادی گلیلہ جاگہ گوشاں، ادا ہم ما شتگاں، وشیں جاگہے، وشیں وادیاں ہور کہ بیت ایں۔ خاص کر گڑا سک باز ادے گردگ مزہ دنت انت۔ باز جوانیں علاقہ اے۔ او اینگرے ایریا دراہ کوہاں، شما گندگا اے۔ درست ہشکیں کوہاں، گیشتر کوہاں اینگرے۔ چہ کوہانی بنا پدا لوگاں، آبادی ایں۔ باقی گیشتر کوہ استاں، کوہ گوناں گوں۔ اے کوہانی پشتا پدا عمان ایں نا۔ اے ہما بارڈر ءِ حسابا کوہ گوناں گوں۔ تقریباً نوں مغرب قریب ایں۔ ما تنی گنگ نہ رستگیں وتی جاگہ ءَ۔ اور نوں ما شام نزیک کتا۔ شام تنیگا نیتکا بلے ما نزیک کتا۔ اے گلیلہ ءَ چہ گوستگاں۔ اے جاگہ نام ہم نزاناں چی ایں۔ بلے شام ما نزیک کتا، انشاءاللہ نوں شام ءَ رسیں چدو دیما۔ او شما گوں بہ چاران بہ انچو۔ ما چاران درچک دار کوہاں۔ ما ہمیشہ رستگیں انی شام ءَ۔ شام ءِ، شہم ءِ، چی انچیں نام انت؟ شام ءِ، ہمیشہ شام، شام ءِ پٹرول پمپ ءِ کرا چہ روگ ءَ ایں انوں ما۔ او انشاءاللہ نوں دور نہ ایں، انوں ما نزیک کتا الجی رنگ ءَ چہ شام ءَ چہ روئے گڑا دومی بازار کہ کیت ایں گڑا ہمائیں الجی چہ آئی ءَ چہ دیم گڑا امارات ختم بیت ایں، لاسٹ مطلب عمان ءِ بارڈر ایں۔ اود ءَ رویں شمارا پیش داریں، چاراں بہ انچو۔ اے شام ءَ ما روگا ایں انشاءاللہ ہمیشیں شام ءَ چہ دیم پہ الجیر نیمگ ءَ وتی منزل ءَ۔ تقریباً اے کوہ گندگا ایں نا، اے کوہ ہما سنٹا عمان ءِ بارڈر ایں۔ اے الجیر ایں، اے الجیر ایں۔ درسیں نیمگاں کوہ ایں، سئے نیمگا، و اے نیمگا کہ پچ ایں، اے نیمگا دریا ایں۔ ما ہمیشہ اتکیں سنگتانی کرا ملاقات بو، گرد و تر بوت، باگاں اینگو آنگو، باز وشی بوت، سنگتاں شریں وڑے ہمے خدمت کت۔ اے ویلاگ چمدا چہ آسر بو۔ اگر شمارا دوست بو، مئے چینل ءَ سبسکرائب بکنے و بیل آئیکن ءِ بٹن ءَ الم بجنے گوں۔ انشاءاللہ ما دیمترا وشیں وشیں ویڈیو پہ شما کاریں، تاکہ شما بچارے انجوائے بکنے۔ و ما ہم انجوائے بکت، شما ہم انجوائے بکنے۔ سلامت بات ات، ہر جاگہ ءَ وش و وشحال بات ات و گم و سکی مگندات ات۔ اینگو نا سک باز ات، ما نا ہم چت، انجوائے کت و باز وشی بوت۔ زبردستیں جاگہے ات و مارا سک دوست بوت۔ سلامت بات ات۔ اللہ شمئے پشت و پناہ بات۔